سرخطی خبرها بحثی دلیر امام علی و عبدالله غربتی را به دادگاه دوشنبه کشیدند. روز دوشت دو نفر در پی سوختوره در مرکزی مسکو. افزایش زر پروین یا گیپاتیت ا در تاجیکستان. سلام بیننده های عزیز، نویدی بامدادی رو از دوشنبه تقدیمتان میکنیم. امروز 23 نوامبر است. دادگاه شهر دوشنبه شکایت دلیر امام علی و عبدالله غربتی دو روز نامه‌نگار زندانی تاجیک رو بررسی خواهد کرد. دادگاه ناحیه شاه منصوری پایتخت ماه اکتبر دلیر امام علی رو به 10 و عبدالله غربتی رو به 7.5 سال زندان محکوم کرد. روزنامه‌نگاران با حکم راضی نیستند و بازبینیش رو خواستند. مرافعه و حکم دلیر امام علی و عبدالله غربتی موج تنقید های کشورهای غرب و سازمان های بین المللی از جمله سازمان امنیت و همکاری در اروپا، امریکا و اتحاد اروپا را به میان آورد. آنها این حکم ها را حمله به آزادی بیان در تاجیکستان نامیدند. سعدالله قیومزاده وکیل مدافع دلیر امام علی روز 22 نوامبر به رادیو آزادی گفت امروز مواد پرونده را از دادگاه ناحیه شاه منصور به دادگاه شهری دوشنبه میفرستند. هفته آینده مرافعه را تعیین میکنند. عبدالرحمن شریپوف وکیل مدافع عبدالله غربتی هم گفت دادرس دادگاه ناحیه شاه منصور این هفته پرونده را به دادگاه شهری دوشنبه میفرستد. اکنون دادگاه پایتخت تصمیم میگیرد که حکم زندان دو روز نامه‌نگار را دیگر کند و یا بدون تغییر ماند. در صورت بی تغییر ماندن حکم دادگاه ناحیه شاه منصور به اجرا می‌درآید و دو روز نامه‌نگار را از بازداشتگاه به زندان خواهم برد. مدیر خدمات رزویدکای بیرونی روسیه در دوشنبه با رئیس جمهوری تاجیکستان مسئله های وابسته به تامین امنیت را بررسی کرده است. با خبری رسمی ملاقات سرگی نریشکین و امام علی رحمان روز 22 نوامبر گذشت. دو طرف با تقویت همکاری برای مبارزه با تروریسم و افرادگرایی و قاچاق مواد مخدر و سلاح تاکید کردند. قضیه افغانستان نیز در مرکز دقت قرار داشت، نوشته است سامانه رسمی پرزیدنت تاجیکستان، ولی جزئیات نداد. تاجیکستان و روسیه دو شریک نزدیک استراتژیک به حساب می‌روند و بزرگترین پایگاه نظامی روسیه در خارج در تاجیکستان جایگیر است. عین زمان اقتصاد کشور با پول مهاجرانی کاری نیز پایبند است که از روسیه به تاجیکستان میفرستند. امام علی رحمان از متحدان اساسی ولادیمیر پوتین به حساب می رود و پس از آغاز جنگ در اوکراین در ماه فوریه ولادیمیر پوتین اولین سفری خارجیش را در تاجیکستان انجام داد. رئیس جمهوری تاجیکستان ماه اکتبر امسال در نشست در شهر استانا از همتای روسش ولادیمیر پوتین خواست تاجیکستان و کشورهای دیگری آسیای مرکزی را حرمت کند. صحبتی که واکنش‌های زیاد به بار آورد. ایده آن را جسارت و حق طلبی دانستند و دیگران نمایشی. کمیته تفتیشاتی روسیه خبر داده است که در پی سوختور در انبار گلها در مرکز مسکو دو نفر بازداشت شده است. در سوختوری که روز 20 نوامبر در مرکز مسکو سر زد، یک شهروند تاجیکستان و 6 شهروند روسیه به هلاکت رسیدند. خبرگزاری رسمی تاس نوشته است در پی این آتش سوزی یک متخصص حفظ مهنت و بی‌خطری سوختور و مؤسس شرکت نووا فلوره که انبارهای سوختور را به اجاره گرفته است بازداشت شدند. مفتشان همچنین این دو نفر را از روی مدعی نقص طلبات به خطری سوختور که از به احتیاطی باعث مرگ دو و زیاده از آن شده است بازپرسی و عیب اعلان کردند. آن تا 7 سال زندان را در نظر دارد. قبلا مسئولان خدمات حالت‌های فوق‌العاده روسیه گفته بودند سوختور در بنای خشتی دو آشیانه در مرکز مسکو سر زده است که در آن مغازه‌های جیوان، اسباب برقی، انبار گل‌ها جایگیر بوده است. میدان عمومی سوختور 2500 متر مربع را تشکیل داده است. مقامات وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی تاجیکستان خبر دادند که تعداد گرفتاران بیماری زردپروین یا گیپاتیت ا در کشور نزدیک 15% افزایش یافته است. با گفته پزشکان این بیماری هر سال در ایام تیره ماه خروج میکند، ولی امسال صفی مبتلایانش اندکه بیشتر شده است. با قبل مقامات تعداد گرفتاران زردپروین در تاجیکستان حالا به 1850 نفر رسیده است و 94% آنها تا 18 سالند. این رقم در دو سال پیش به 1600 نفر برابر بود. پزشکان میگویند معالجه گرفتاران زردپروین تا 20 روز ادامه داشته و مدت پرهیزی آن تا 6 ماه خواهد بود. در رابطه با بیماری زردپروین قبل از برنامه با ناهیده همرعلیه، پزشک سرایت شناس در بیمارستان سینا صحبت کردم. Бемори зарпарвини на муди а, бемори сюратиас, аудяш аз моги август, то моги декабрь, дар тамо ми джунгури осми гардат ва той меуба, гирифторин бемори бисюртар кудаку, аз сини ду солаги, то шонзда хажда соласта. Кин бемори сюратиас, гатман бахуна
духтури ойлави боят фариот кардашава, а с тарафи духтури ойлави ташхис мондашава. Вабади ки ташхис муайян шудас, хатман кюда то ду хафта, то се хафта вобаста ба вазбениин бемори, дар хуна ниго дошта мешава. Нишонаҳои зардпарвин чӣ буда метавонад? Дар Тоҷикистон ин намуд беморӣ ҳам намуди бозарди, бозарди пӯсту лоопардаҳо, ҳам бе намуди безардиаш бисёр аст. Дар он рави бо таби балан, бо парту-партои қайкунӣ, дирби ҳузурии тӯлонӣ. Бемори кӯдакро лоғар мекунонад, сабаби зардии балан мешавад. Авҷи ин бемори метавонад дар оилаҳо гирифтори чанд кӯдак шавад, метавонад ҳамчун эпидемия паҳн шавад. Бемори дар кӯдакҳое, ки зардиашон бисёр баланд аст, ҳаҷми ҷигарашон калон аст. Ба ин хел кӯдакҳо нисбатан тавсия дода мешавад, ки машғули тарбияи ҷисмонӣ ва давотус камтар шавад. Дар кӯдакҳое, ки зарди нест, онҳо гирифтори зарди нашудаанд, зарди пусту лоопарда ва ҷигарашон чанде калон нест, ин маҳдудият надорад. Роҳҳои пешгирӣ аз ин беморӣ кадом аст? Пешгирии ин беморӣ фақат дастои шушта, оби тоза, муносибат бо бемори хуб, бо гирифтори бемори хуб, бо кӯдакҳо харчи камтар парҳез аст. Ҳаракат кунед дар боғчаҳо ва дар мактабҳо. Агар ки кӯдакатон бемор аст, настарш набаред, ин сабаб мешавад, ки кӯдакҳои бемор кӯдакҳои солимро бемор мекунад. Ҳатман агар кӯдакатон як шаб ҳам тап карда бошад, сабаби тап карданашро бифаҳмед. Он вақт баъди муайян шудани сабаби беморӣ ва табобати беморӣ, он вақт ба мактаб ё боғча равон. Ташаккур барои суҳбат. Ноҳида Ҳамралиева, пизишки сирояташиноси бемористони Сино буданд, ки ба суолҳои Озодӣ посух гуфтанд. Аз 22 то 26 ноябр рӯзҳои фарҳанги Тоҷикистон дар Туркманистон баргузор мегардад. Ба манзури ширкат дар ин чорабинии фарҳанги, ҳайати 80 нафари аҳли фарҳангу ҳунари тоҷик дар раиси Вазири фарҳанги Тоҷикистон Зулфия Давлатзода ба ин кишвар сафар карданд. Вазорати фарҳанги Тоҷикистон хабар додааст, ки рӯзҳои фарҳангӣ дар шаҳрҳои Ашхобод ва Марии Туркманистон доир гардида, ансамблҳои лола, парасту, созҳои миллӣ, ҳунармандони маъруфи тоҷик ва мусаввирони бо маҳорат ҳунарнамоӣ менамоянд. Бори охир соли 2017 рӯзҳои фарҳанги Тоҷикистон дар Туркманистон ва соли 2018 рӯзҳои фарҳанги Туркманистон дар Тоҷикистон баргузор шуда буд. Туркманистон дар соҳаҳои зиёд, аз ҷумла энержӣ, роҳҳо, табодили молекулҳо ва бахшҳои дигар бо Тоҷикистон ҳамкорӣ мекунад. Бахши як рӯзи таърих тақдиматон мешавад, ки муҳимтарин таҳаввулоти таърихи 23 ноябрро фаро мегирад. سیومی نویبر سال 1930 با قرار کمیته مرکزی اجرایی تاجکستان شوروی در جنوب جمهوری ناحیه های کلاب، فرخار، مومین آباد و در شمال ناحیه های عینی و پنجکن تأسیس شدند. ناحیه های جنوبی در مرز تاجکستان با افغانستان جایگیر بوده، به حدود های معموری ولایت امروزه ختلان و عینی و پنجکن به ولایت سوخت شامل شده، پنجکن نزدیک به مرز ازبکستان جایگیر می باشد. در اوج بحران زندان‌های تاجیکستان و بعد آشوب پرقربانی در محبس خوجند 23 نوامبر سال 2018 منصور عمروف رئیس نظام زندان‌های تاجیکستان تعیین شد. رهبری سابق قدار پیشین این ساختار برای وجود مشکلاتی مثل شکنجه و بدرفتاری و پایمالشوی حقوق زندانی‌ها انتقاد می‌شد. منتقدان گفتند با وجود نو شدن رهبر در کار زندان‌های تاجیکستان که بعد سال 2015 با زندانی‌های سیاسی پر شدند، اصلاحات بنیادی برای برطرف شدن شکنجه و بدرفتاری زندانی ها انجام نشد. 23 نوامبر سال 1924 زادروز ادبیات‌شناس معروف تاجیک صاحب تبرف است که برای تحقیق و شناختن بهتر آثار ادیبان معاصر و کلاسیکی تاجیکستان و جهان مثل صدرالدین عینی و پیرو سلیمانی، استروفسکی و سالتیکوف شیدرین کاری زیاده انجام داده است. او یکی از منتقدان پرکار بوده، بارها با ادیبان گوناگون وارد بحث‌های اصولی شده است.
و با این در رشد ادبیات سهم گرفته است. برنده جایزه دولتی به نام ابو عبدالله رودکی 91 سال عمر دید. بانک ملی تاجیکستان قرب سومانی را در برابر اسعار خارجی برای امروز چنین تعیین کرده است. نویدی بامدادی بود که تقدیم شما شد. اگر شما هم عکس و ویدیو یا خبری مهمی دارید حتما به ما فرستید. خیر خود و نزدیکانتون را احتیاط کنید تا فردا در همین وقت ساعت.